Bonjour et bienvenue à tous. Si vous êtes nouveau sur la chaîne, n'oubliez pas de vous abonner. Et si vous avez une question, n'hésitez pas de la poser au niveau des commentaires. Dans la vidéo d'aujourd'hui, on va voir quelques exercices concernant le cours « La respiration dans différents milieux ». في فيديو اليوم سوف نرى مجموعة من التمارين الخاصة بدرس التنفس في أوساط مختلفة. قبل ما نبدأ حصة ديال التمارين فكنفضل أنكم تراجعوا الدرس باش تكون استفادة أكثر وتحاولوا تجاوبوا على السؤال قبل الاطلاع على الإجابة. لنبدأ بأول تمرين. Exercice 1. Répondre aux questions en choisissant la bonne ou les bonnes réponses. لن يجب أن تجيب عن الأسئلة التالية باختيار الجواب أو الأجوبة الصحيحة. La respiration chez l'homme se fait par A. Inspiration seule. B. Expiration seule. C. Inspiration suivie d'une expiration. التنفس عند الإنسان يحدث عن طريق A. شهيق لوحده. B. زفير لوحده. C. شهيق يتبعه زفير. La bonne réponse est C. إذن عندما يتنفس الإنسان يقوم أولا بعملية الشهيق une inspiration تليها عملية زفير une expiration. Chez les végétaux et les animaux, la respiration consiste à A. Absorber du dioxygène et du dioxyde de carbone. B. Rejeter du dioxygène et du dioxyde de carbone. C. Absorber du dioxygène et rejeter du dioxyde de carbone. D. Absorber du dioxyde de carbone et rejeter du dioxygène. عند النباتات والحيوانات عملية التنفس تتجلى في A. امتصاص ثنائي الأكسجين وثنائي أكسيد الكربون. B. طرح ثنائي الأكسجين وثنائي أكسيد الكربون. C. امتصاص ثنائي الأكسجين وطرح ثنائي أكسيد الكربون. أو D. امتصاص ثنائي أكسيد الكربون وطرح ثنائي الأكسجين. La bonne réponse est C. Absorber du dioxygène et rejeter du dioxyde de carbone. لأن عند الحيوانات والنباتات عملية التنفس هي نفسها حيث أن الكائن سوف يأخذ ثنائي الأكسجين من الوسط وسوف يطرح ثنائي أكسيد الكربون. La formule chimique CO2 désigne A. L'oxygène. B. Le dioxygène. C. Le dioxyde. Ou D. Le dioxyde de carbone. إذن هاد الصيغة الكيميائية CO2 شنو كتمثل ليا؟ واش كتمثل ليا A. أكسجين. B. ثنائي أكسجين. C. ثنائي الأكسيد. Ou D. ثنائي أكسيد الكربون. Donc la bonne réponse, je pense, c'est bien clair. C'est D. Le dioxyde de carbone, علاش لأن عندنا جوج ديال الأكسجين، dioxyde و كربون واحد. Au cours de leur respiration, les végétaux A. Absorbent du dioxyde de carbone et rejettent du dioxygène. B. Absorbent du dioxygène et rejettent du dioxyde de carbone. C. Réalisent les mêmes échanges gazeux que les animaux. D. Ne réalise aucun échange gazeux. إذن خلال عملية تنفس النباتات واش A. كتمتص ثنائي أكسيد الكربون وكتطرح ثنائي الأكسجين. B. كتمتص ثنائي الأكسجين وكتطرح ثنائي أكسيد الكربون. C. كتقوم بنفس التبادلات الغازية اللي كيقوم بها الحيوانات. D. ما كتقوم بحتى شي تبادل غازي. كنظن les bonnes réponses sont bien claires. عندنا B et C. معناتها أن خلال تنفس النباتات كتمتص O2 وكتطرح CO2
وكتقوم بنفس التبادلات اللي كيقوم بها الحيوانات. Le réactif chimique qui permet de déceler la présence du dioxyde de carbone est A. L'eau chaude B. L'eau oxygénée C. L'eau de chaux ou D. L'eau du robinet. الكاشف الكيميائي اللي كيمكن من الكشف على وجود ثاني اكسيد الكربون هل هو A. الماء الساخن B. الماء المؤكسجن C. ماء الجير أو D. ماء الصنبور. La bonne réponse est C. L'eau de chaux. إذن باش نكشفو على ثاني اكسيد الكربون كنستعملو ماء الجير. كما كنعرفو فماء الجير كيكون صافي لامبيد وإلا تفاعل مع ثاني اكسيد الكربون يعني لقاه في الوسط وتفاعل معه فكيولي تخوبل كيولي معكر. Le poumon est un organe respiratoire permettant A. Les échanges gazeux entre l'eau et le sang B. Les échanges gazeux entre l'air et le sang ou C. Les échanges gazeux entre l'air et l'eau. الرئة هل هي عضو تنفسي يمكن من A. تبادلات غازية بين الماء والدم B. تبادلات غازية بين الهواء والدم أو C. تبادلات غازية بين الهواء والماء. La bonne réponse est B. Donc le poumon est un organe respiratoire permettant les échanges gazeux entre l'air et le sang. يعني يمكن من تبادلات بين الهواء والدم. Exercice 2. Répondre par vrai ou faux. Les vertébrés aquatiques respirent tous avec des branchies. الفقاريات المائية يعني الحيوانات الفقارية اللي كتعيش في الماء تتنفس جميعها عن طريق الغلاصم. Donc la bonne réponse est faux. خطأ علاش؟ لأن كاين بعض الكائنات اللي كتعيش في البحر وكتنفس في الوسط الهوائي بحال الدلافين مثلا. Le milieu de respiration du dauphin est l'air. Donc la bonne réponse est vrai. إذن عاد عطينا المثال دابا فالدلافين كتعيش في الوسط المائي لكن من أجل التنفس فهي تصعد نحو السطح لأن عندها تنفس رئوي ما عندهاش غلاصم. Le diazote est un gaz respiratoire. ثنائي الأزوت هو غاز تنفسي. La bonne réponse est faux. إذن ثنائي الأزوت لا يعتبر غازا تنفسيا لأن الكمية ديال هذا الغاز اللي كندخلوها خلال عملية الشهيق هي نفسها الكمية اللي كنخرجوها خلال عملية الزفير. هناك غازا تنفسيا اللي هما ثنائي أكسيد الكربون وثنائي الأكسجين حيث أننا كندخلو كمية كبيرة من ثنائي الأكسجين وكنخرجو كمية أقل بينما ثنائي أكسيد الكربون كندخلو كمية قليلة خلال عملية الشهيق وكنخرجو كمية أكبر من هذا الغاز خلال عملية الزفير. Tous les animaux respirent à l'aide des poumons. لأن جميع الحيوانات تتنفس عن طريق الرئتين. Donc c'est faux. Pourquoi? لأن كاينين بعض الكائنات كتنفس عن طريق les poumons. كاينين وحدين أخرين عن طريق les branchies. Donc الغلاصم. كاين عن طريق les trachées. القصبات. كاين اللي عن طريق الجلد. La peau. Donc كل كائن عنده طريقة تنفس كتختلف على الآخر. Les branchies sont des organes respiratoires aquatiques. L'algalasim est un organe respiratoire marin. Donc c'est vrai, اقتراح صحيح. La grenouille respire dans l'eau à l'aide des branchies. تنت تنفس الضفدعة في الماء عن طريق الغلاصم. Donc c'est faux. الضفدعة كتنفس في الماء عن طريق الجلد. Exercice 3. Donner un nom. اعطي اسما او سمي. Gaz rejeté au cours de la respiration. Donc شنو هو اسم الغاز اللي كنقومو بالطرح ديالو خلال عملية التنفس؟ C'est le dioxyde de carbone, CO2. معناتها اننا كندخلو كمية قليلة من CO2 وكنطرحو كمية اكبر من هذا الغاز. Gaz absorbé au cours de la respiration. شنو هو الغاز اللي كنقومو بامتصاصو خلال عملية التنفس؟ Donc, c'est évident, c'est le dioxygène O2
حيت كندخلوا خلال الشهيق كميه كبيره من ثاني الاكسجين، وخلال عمليه الزفير كنطرحوا كميه اقل من هذا الغاز، يعني ان الجسم كيحتفظ او اثنان خلال عمليه التنفس. اورغان ريسبيراتوار اكواتيك، شنو هو اسم الاعضاء التنفسيه المائيه؟ سو سون لي برونشي، الغلاصم. اورغان ريسبيراتوار دي انسكت، شنو كنسميو الاعضاء التنفسيه عند الحشرات؟ دونك سو سون لي تراشي، القصبات. دونك عندهم تنفس قصبي. Exercice 4. Dans chacune des listes de mots ci-dessous, il y a un intrus, c'est-à-dire le mot ou groupe de mots sans relation avec les autres. Donc, cherchez l'intrus. Nous avons une liste de la liste de la liste de la liste. Dans la liste de la liste, nous avons un intrus, un d'achil. Qu'est-ce que c'est d'achil? Il y a une liste ou une liste de la liste qui ne sont pas en relation avec les autres. La première liste, poisson, l'esmec, respiration, تنفس, vertébré, فقريات, يعني حيوانات فقرية, poumon, رئتان, branchi, غلاصم. Donc, كنظن أن العنصر الداخل هنا جد واضح, فهو لي poumon, رئتان. علاش؟ لأن الأسماك تتنفس, هي كائنات فقرية, وكتنفس بواسطة الغلاصم. Donc, كلمة الداخلة هي poumon. Animal, حيوان. Respiration, تنفس. Criquet, جراد. Branchie, غلصامة. Air, هواء. إذا كنظن الانترو راه باين هو لا برونشي، الغلصامة. علاش؟ لأن لو كريكي الجراد هو حيوان يتنفس وكيتنفس في الهواء، وما كيستعملش لي برونشي لأن لي برونشي كيستعملوهم الأسماك. غرنوي، تفضعة. تخشي، قصبة. poumon، رئة. peau، جلد. respiration، تنفس. donc l'intrus est tracheé. علاش؟ donc la grenouille respire، donc la respiration كتنفس عن طريق les poumons، رئتين، و la peau، الجلد. donc التراشي، القصبة، هو العنصر الداخلي. Exercice 5. Le criquet respire dans l'air. Il possède des trachées reliées à l'extérieur par des stigmates. الجراد يتنفس في الهواء، في الوسط الهوائي. كيتوفر على قصبات دي تراشي اللي كتكون مرتبطة بالوسط الخارجي عن طريق لي ستيغمات. دونك لي ستيغمات هي الفتحات التنفسية اللي كتكون على مستوى البطن، واللي منها كيدخل الهواء وكيخرج. عندنا ان طابلو كومبوزيسيون ان بورسونتاج دو لير اونطرون اي دو لير سورتون دي تراشي دان كريكي. الجدول كيمثل ليا نسبه الغازات المتواجده على مستوى الهواء الداخل والهواء الخارج من القصبات. دونك نقراو المعطيات ديال الجدول. عندنا غاز ريسبيراتوار، الغازات التنفسيه كاينين جوج، دي اوكسيجين ثنائي الاكسجين، لو ديوكسيد دو كربون ثنائي اكسيد الكربون. Pourcentage dans l'air entrant dans les trachées. يعني نسبة هاد الغازات في الهواء الداخل عبر القصبات. Le dioxyde كنلقى 21%، le dioxyde de carbone 0.03%. Pourcentage dans l'air sortant des trachées. نسبة هاد الغازات في الهواء الخارج من القصبات. Le dioxyde كنلقى 4%، le dioxyde de carbone كنلقى 6.5%. وكاينه واحد الصوره جانبه كتمثل لنا المكان اللي كتمر منه هاد الغازات. La première question. Comparez le pourcentage de dioxygène dans l'air entrant dans les trachées au pourcentage de dioxygène dans l'air sortant des trachées. خصنا نقارنوا النسبه المئويه ديال الغاز ثنائي الاكسجين الموجود في الهواء الداخل عبر القصبات مع نسبة هذا الغاز في الهواء الخارج من القصبات. Donc, en regardant le tableau, on remarque que le pourcentage de dioxygène dans l'air entrant par les trachées est 21%. معناتها أن من خلال الجدول كنلاحظوا أن
نسبة ثناء الأكسجين في الهواء الداخل 21%. Alors que son pourcentage dans l'air sortant des trachées est 4%. ونسبة ثناء الأكسجين في الهواء الخارج هو 4%. دونك لاحظوا الكمية ديال O2 في الهواء الداخل كبر من كمية O2 في الهواء الخارج. Le pourcentage de dioxygène dans l'air entrant par les trachées est supérieur à celui dans l'air sortant des trachées. Donc, on stimule le calimédial est supérieur à akbar min. Donc, la nisbe de thunaï l'oxygène dans l'hawa d'dakhil عبر القصبات akbar min nisbe de thunaï l'oxygène dans l'hawa l'kharij mina القصبات. 2. Comparer le pourcentage de dioxyde de carbone dans l'air entrant dans les trachées au pourcentage de CO2 dans l'air sortant des trachées. نفس الطريقة غادي نقارنو نسبة ثنائي أكسيد الكربون في الهواء الداخل مقارنة مع نسبة هذا الغاز في الهواء الخارج من القصبات طبعا. دونك نحاولوا نقراو المعطيات اللي عندنا في الجدول. En observant le tableau, on remarque que le pourcentage de dioxyde de carbone dans l'air entrant par les trachées est 0,03%. De نسبة ثنائي أكسيد الكربون في الهواء الداخل 0,03%. Alors que son pourcentage dans l'air sortant des trachées est 6,5%. ونسبة ثنائي أكسيد الكربون في الهواء الخارج من القصبات هو 6,5%. دونك لاحظوا أن كتدخل نسبة قليلة ديال CO2 وكتخرج نسبة أكبر. غنعبروا عليها بالشكل التالي. Le pourcentage de CO2, de dioxyde de carbone, dans l'air entrant des trachées est inférieur à celui dans l'air sortant des trachées. نسبة ثنائي أكسيد الكربون في الهواء الداخل من القصبات أقل من نسبته على مستوى الهواء الخارج من القصبات. إذن قد نقول من خلال هذه المقارنتين بأن الجراد كيدخل كمية كبيرة من O2 خلال الشهيق وكيخرج كمية أقل. ديك الكمية اللي نقصت هي اللي احتفظ بها الجسم، يعني بقات داخل جسم الجراد. بالنسبة لنسبة ثنائي أكسيد الكربون كتدخل كمية قليلة وكتخرج كمية كبيرة، معناتها أن ديك الكمية اللي تزادت هي الكمية اللي كيطرحها الجسم ديال الجراد، يعني كيتخلص منها، يعني كيكون نتجها على مستوى الخلايا وخصو يتخلص منها، وكيتخلص منها عن طريق الزفير. 3. Déduire le rôle des trachées. شنو هو الدور ديال القصبات؟ Les trachées sont des organes respiratoires sous forme de conduits par lesquels passe l'air entrant par les stigmates. Ainsi, les échanges respiratoires se font directement entre l'air et les organes. القصبات إذن تعتبر أعضاء تنفسية على شكل قنوات أو أنابيب. من خلال هذه القنوات يمر الهواء الذي يدخل عبر الفتحات التنفسية الموجودة في بطن الجراد، وبالتالي التبادلات الغازية كيوقع مباشرة بين الهواء والأعضاء، أو قد نقولوا أن كيوقع مباشرة بين الهواء وخلايا الجسم. كنتمنى أنكم استفدتوا من التمارين. Merci beaucoup pour votre attention et à la prochaine vidéo.